لسر اکران خانی تیوی به زمان ترکی به زمان کردی gelek nûçe hatin belavkirin di van çend heftên derbasbûyî de nûçeyên girêdayî pêvajoya aştiyê ku ji aliyê dîrekt nedîrekt ji aliyê koalîsyona MHP AKP hatiye elan kirin û reaksiyona Dem Partî, Dew Partî, Çaqilmaz Partî, Qendîlê, Rêxistina PKKya Ewropa, derûdûrên Tirk ênî jî hikûmetê ê opozîsyonê derbarê vê mijara hanê bi giştî hin nûçe hatin belavkirin li ser ekranê Xanî TV. Ev nûçe û ev agahî û informasyonê hatin belavkirin acisî çêkir li cem desthilatdariya PKK. Desthilatdariya PKK a li Qendîlê, desthilatdariya PKK a li Ewropa û desthilatdariya PKK a hundirê Tirkiyeyê dem ez behsa desthilatdariyê dikim, ez behsa rêxistinên girêdayî PKK, şaxên PKK, destek ê oxtubotê PKK, mil û destê vî oxtubotê hanê li Parlamentoya Tirkî, li Rojavayê Kurdistanê, li Başûrê Kurdistanê û li Ewropa û li Herêma Qendîlê hemû ketin rewşekî alarmê, rewşekî seferberî û li benda Qendîlê ne ku bersiv bide, bersiva van agahiyê hanê, van informasyonê han bide. Yek ku tejrî tune derewe, di do ku apo bi kontakt û telîfonê bi Qendîlê re diaxive û bi rêxistina PKKya Ewropa re diaxive û bi rêxistina PKKya hindir jî bi Dew Partî û Çaqilmaz Partî ji re apo wan re diaxive nerînê xwe, helwesta xwe derbarê çareseriyê dide diyarkirin û dibe garantî yanî şêweyekî dîrekt nedîrekt garantî garantî apoyê. Nakokiyên ku di navbera rêxistina PKK de çêbûye di navbera Apo û Cemîl Bayîk de hemû direya xelekên programa me û direyan xelekên programa Birêz Selîm Çîrok heye me ji raya giştî re a Kurd tiştê li cem heyî me parve kir. Me got û em ê bêjin. Lê kütleya PKK û ev informasyonin Birêz Remzî Kartal niha temaşe dike, Birêz Zubêr Eydar temaşe dike û rêxistina PKK a li Ewropa jî li van çawa berê temaşe dikirin, niha jî temaşe dikin. Fincana qehwa wan li ber wan e, bîna firek halat bêjin wê hoşeng îro çi bêje. Van informasyonê ku me gotî me li cem xwe nehişt, tiştê gihaşt me û jêder û çavkanî em nabêjin û ne ji mafê me yê em jêder û çavkaniya têxin rewşekî wilo ne baş ne exlaqê rojnamegeriyê ye, ne lêkolîneriyê ye û ne heta yanî çînabe me re yanî çavkaniyê xwe, jêderê xwe têxi rewşekî awarte û rûberûyî PKK. Van tiştên ku ketin nav hatin ber me bi raya giştî re parve kir. Xuya ye ku wilo PKK pir aciz bûye, kütleya PKK pir aciz bûye. Niha dest bi civîn mivîna kirine li Ewropa dixwazin xelkê iqna bikin. Xelkê bêjin na seroktatî di tecrîdekî mezin de ye û tu nakokî di navbera Cemîl Bayîk û Apo de tune û em yek kütle ne û li ser yek mejî û yek dil û yek rêbaz û yek partî û yek çizgî û yek nizanim çi em berdewam dikin. Newloyî ha, mesele newloyî. Lewma hingî kütleya PKK û kadroyên pêş ê di nava civakê de êdî acisiya wan li hemberî Qendîlê çî wekû hewqesa informasyon derdikevin û belav dibin
افكك چما جمر نابیجم باشه اگر اف انفرماسیونی کدرت کevin او آگاهی کدرت kevin نراستن چما پکک برسو ناده پکک جی لخو داناینه قاشو يعني برسوی بده چه برسوی بده اوی چی برسوی بده يعني جمیل بایک را بدر که يعني پر راحت مرد کار بیجن نا راست و نزانم چه بس دمات تشتاد دبر حفدو تديمن دبر حفدو تديرو كار يخستني داتين ديرو كوي نزيك ناكوكين هندري ريخستني دتشيبوي ناكوكين دنابرا آبو وجمعة دمات فان في تفنا هاني في ديمنا قشتي دبر حفدو تبجو اف انفرماسيون حيا درجة كي باش راست تشتي كوبريز عبد الرحيم سماوي دقوت عبد الرحيم سماوي نش فالا دبيجي فوتوي خو جميل بايك اشكرت قد اخذ فوتوي خو بصالح مسلم اشكرتك وحمود شتاجي نابيجي حمو آگاهی نابيجوش حقيبية يعني لي برسفداي نابك كي چوابو چم بچرنگي بي برسفي بدن نها رمزي كرتال بريز رمزي كرتال يعني چوی داخویانی کی دای آجانسا نوچه آفرات آنافی به تعلیمات پککی ای قندیله جه ریوبریا ریخستنی اوروپا کو رمزی کارتال در کبه رمزی کارتال جی يعني اندام كوميتا ريفبر كنكي كونغرا نتوي كردستاني قاشو يعني ريخستنكي نتوي نحزبية نريخستنكي حزبية لدما رمزي كارتال دويدا خيانيا هاني دا آخذ ومشور ميناك يعني ده وگرن تكستاوي يعني وند كارن لي وگرن شوي آخفتناوي وكي كادرو كي پككي دا آخذ نه كادرو كي كنكه وكي كادرو كي پككي وكادرو كي ايديولوژيكي پككي دا آخذ يعني بويدا خيانيا هاني دمات التكليف دانته كيكي رمزي بزانابون تكليف دانته نجبر خو يعني يك برستيجاته وكي كسايتيه كي كردي اوبجكتيف چو وكي كسك سياست مداره كي كو قاشو کنگریا نتویا کردستانی و یکیتیا نتوی تو خواست نها تو بو بردف که پککه گرک پککه برسب بدانا برپرسه کی پککه یا رخصنا پککه یا اروپا داخویانی درخستا داخویانی کی فرمی درخستا يعني نورماله رخصنا پککه داخویانی کی فرمی بیجن ام حاضر نبود جورکو جوینا رادیسون چی بو تو تید بجدار بو وکی اندامه کی رخصنا پککه اروپا نو کی اندامه کنه کی تید بجدار بو که رمزی لبرای خوی بچوک بهدار بک از دزانم چید بیجم و يعني انفرماسيون كنت خاني تي في شي دهاتن بلاف كرن بري هر كسي تتزانه كو نشر تايبته بري هر كسي تتزانه دا خويانية تيا د فرات نيوزي دركت او شر تايبت تتزانه بري هر كسي كو اف دا خويانية هاني خاپاندنا گلي كرده تشما بيجتي هاني خود خوا بيواري هاني كي رمزي كارتا از لبرتت كب راستي يعني از جبوتا يعني دريا في بروغرامي ده في حفتي از سلاف اشتردشينم سلاف وريز وحنبيس كي رمزي جبوتا بس جرك بري هرتشتي تجوی گولا هانی وی گولا گنی آبگناوی وی کنکه و تنکه و پککهی تجی درکه تو خوشی خلاص که تو مقدوری وی ریخستنا هانی هوارا خودی اشکیر بیجم
تو وندایی مزن وکی باکوریا گوتی قایب مزن تا دره هندره ویره اصناهانی ده تدایی سر آستا پسیکولوژی سر آستا مادی سر آستا معنوی که رمزیل مگوهدار بک لزبیر و لمظلوم آمد و آدم اوزن گوهدار نک اف 30 سال تتنوان گوهدار دکه اف 30 سال چه آنین سریته از بیشم میرم سکتلیا چه آنین سریته تو یکی مخدور تو گناه عمري تنزي يعني بصير حفتي درباس كري حفتي وددو حفتي وسسي حفتي يعني دوي سينوري هاني دي كاكي رمزي تو گناه يعني تو اج عشيرة كي ولات باريز جمال باتا كي ولات باريز لاوي تب كشتن يعني از ناخوازم ارشیفا چیروکا تا ده ناوا پککی ده دیار بکم جبوز بدم اشتره بکم کت لسر چیزگیا شاش تل سر ریا خوار ریا لدجی کردایتی ریا لدجی کردستانی ریا لدجی نرخی کردایتیه تو چما بیچتی هانتین سری خواه بره زبیر ایدار در کهوه و وان تشتی هانه بیجو در ده کهوه زبیر ایدار تو خودی که کی رمزی و تجی هیه و وا زبیر هیه و وا رایا گشتی و همو تماشاوان زبیر ایدار ده چیروکا پککی ده چون دایی دایه بقاسی تا اگر ام ازمونه یا تا چیروکا تا ایش و جانی تا ده ناوا پککی ده به ای زبیر ایدار مقایسه بکن مینم بره هفدو بپیون زبير أيدر بزكي خو بقلافته خو بنزانم گوشت و دوني خو سري خو حيانگي خو ناگيج زركي جواندهيتا جو قربانيتا جو ايش و جانتا جبن سري پکكي جبردستي پکكي ناگيج تي يعني نرخكي حتى أنها أزدما ولو دا آخذم أشبوتا دا آخذم يعني تبمينه دنابا في قولا قنيدة ويتشلم زيدا ببه يعني ويتشلم كيم ببه تدركه بيجي ويتش زيدا ببه ويتشلم كيم ببه جبوتا چند سالين تمان يعني قيتي شو قيسه خدي عمري تدريش كه جا عمري مبستينه وبدتا خدي جا عمري مبستينه وبدتا ككي رمزي قرطان باشه يعني تي شو قيسه بيجي هشتی و پنج نوت سال چند سالین مایی مره ولو بچکی بالرومات بچکی ولو خدي قدر و قيمتا خبه لناف قالي خده به دوري درو و اف تشتين ولو نراس و اف تشتين كنت عداري بري هركسي دقين تا دقين قاليتا دقين ديروكاتا دقين ناسناماتا دقين تشتك تدناهي با اشخور لي بنر کارتال مانشیتا کو کفرات نیوز کارانیه نوچه ناوندا شرین تایبت به تمامی درون خودی وکیل متبه سوندا تلمتنه ناوند کی شر تایبت گه اگر هبه قندیل و اف مدیا پککی شر تایبت لدجی کرد و کردستانی و لدجی تا انجخ رخصنا پککی ضرر و زیانا کتا وکی کس وکی مالبات جدسته پککی دیتی تا جدسته دولتا ترک ندیتی دولتا ترک چانی سریته کریتا کشتیه نا جنا ترفاندیه نا يعني تدبن تتير رخنا دولتا ترك دك حقي تي وهفالي تجي دو بارتي وشقل ماس بارتي رخنه دولت ترك دكن باشه تدكاره بقاسي زراكي رخنه پککی بك دبك ما پککی نه ملائكته ككي رمزي پککه آبو خوده ایش داره بچك عاقل له يعني نفر بچكها اجبو تدبيش لما از
از من داخویانیات از ناز دکم یعنی تو بزوری اف داخویانی دایی تنی کاری بیجنا حتی تو بی ایراده بی چاره دبن امر و تعلیمات خود تج رمزی تج زبیر بستینه كاكي رمزي تأمر تعليمات خوش آدم أزن ونوليفر بسين كادروي الريخستني وفردات شتين وأفان كسي هاني يعني يعني حشي حزوراته يعني ولو وكي حسبكي كرش ما خب بدت دستي صغاري خو يعني ولو ناب از لایقی تن نابینم لایقی گله کسن ولو ولاد پارێزن يعني از دبێژم هینا دامارێ ولاد پارێزیە کورتپەروەریە دناوانده لۆما از رەخنە لوان يعني از ڕۆژکی ژۆژراتە دیتیە هاواش 2011 و حتانها اف 13 سالێمە از رەخنە لە پێکەکێ دیکەم ڕۆژکیش ڕۆژاتە دیتیە متهێوی دا آدم أزن یا ده فردا چتین یا تهیویه مدوان ده تنه وانا حتی قرقه چونه تچما خود خوی حالی هانه تماشاوانه هجا وگرن نوچه یا برز داخویان یا برز رمزی کرتال بیتی چیده پرس تکرار پرسی کتی کرن یعنی اف چه روزنامه وانه اف چه روزنامه وانه که پرسی دوباره دکه و برسفجي دوباره عيني ولو اما بتشكلو جوهرتن تيدنه برسفجي دوباره يعني شخور لميناكا برسبني روجناموان ولو برستكن يعني روجناموان برساوي برسف ده هندري برسيدي ها برسف تشتك جميوان رناهي برسف ده هندري دي ميناكا جوار بينمش بون شخور بنرن روجناموان بچه رنگی او جا چی بجند بی روزنامه‌وان آزاد روزنامه‌گری آزاد اوی مینا کی هانی درتینیه هن چافکانی شرن تایبت خلاص تا حکم کرد تا روزنامه یعنی تا روزنامه‌گری هشت تا روزنامه‌گری درید چجور به هن چافکانی شرن تایبت لسر مدیا دیجیتال تینن زمان کو هن و دولت ترک هون بدولتها تركرا هفديتنان دكن خلاص اف هفديتنين هاني بو انفرماسيونين يعني شافكانيين شر تايبت انا خاني تي في كسي كل سر خاني تي في دركتن شافكانيين شر تايبت شخور لي بنر اف اي روشنامه باند بيجي هر وها ريبر ابو اف يعني روشنامه‌وان آزاده یادت کاری بجو برز اوجالان يعني حزبيتي ريخستني örgütsel yani ev daxuyaniya hane tiştekî ji rojnamegeriya azadir neiştî yani her wiha rêber Apo jî bi rêya telîfonê beşdar bûye hûn dikarin li ser vê yekê çi bêjin tiştek neişt mawê Remzî Kartal yani çi wê bêje ji dervayê çarçoveya vê bersiva di hundirê pirsê de Remzî jî bêje erê şerê taybet e û nizanim çi û filan û van gotin mot nêhanê yani û gelê me gerek serxwevan mesela mijûl neke û serê xwe pê neîşîne û nizanim çi û van çend gotin nêhanê bi van slogan û dirûşmeyên hanê qaşo sekinan din qaşo bersiv dan ne hêjayî ne layîqî te ye wercin birayê xwe ez li pêşberî raya giştî temaşevanê hêja kekê Remzî Kartal berpirsê kenekê berpirsê PKK wercin birayê xwe ez ê rê te bidim rojnamegerî çewayî bi pirsên cuda aşk deriyê Xanî TV ji dervek kiriye ev ne Stêrk TV ye ev ne Medya Haber e ev Xanî TV ye wer û tu baş dizane wek navê xwe tu naz dikir ku ev sazî
پر نورمال اكو يعني ام همو خباتكاري وي بيبهره كار دكن تشتكي بمبهره ناستينن يعني يا خبخشن ورق وهفيفينا كيمي بهفر بكن كالا ام بنرن كيجما يعني شري تايبت ازي ريتا بدو بروجنا مگر اي بروفيسيونيل چوانه چوا زانن فرسا بكن چوا زانن يعني هفيفيني ريدا ببن فرمو از اشكره تا دعوت دكم چوا بريز عبد الرحيم سماوي ماوي دعوت كر جامير هات وآخري تشتي خوغوت هن تشت يعني از نسدي سدوك عبد الرحيم سماوي تفكرم كرم بك تجي فرمو ور اكراني خانيتي فيشتر وكريه ككي رمزي قرطال فرمو از تا دعوت دكم امي هفيبينك يشيكن جبو رايا قشتي جبو كتلياته انا جا تيبيج نا شر تايبت و جريداي اردوغان و جريداي برزانين و جريداي نظامش از و جسارت الجم او جسارت الجم حيك از نتني تبخو از سروكتين نووي بخوينم كوم ديالوجي بك جبو رايا قشتي ناس بك اللي تبرف وتقبض آلي وتبيش شر تايبت وشافكانية شر تايبت وفي بنيشتي بيك كي تديسا بجو تتعدل خدك تعداري خدك تخدي شيني تكسكي نايش تخدي شيني تديروكا خدي شيني تقنها اگر براستي دليتا لسر كرداياتية الشوت بشكل خواهر لديروكا خوبن الكابيش اف سي 40 سال دناوا في خرجرا هاني كاتب چه دست خست شخور كسين دنبنر كاتن چه حالي وتد چه حالي دي ديسا سرسرا سرچابا كرمبك فرمو وقت سياست مدار آبوچي خمناك وقت سياست مدار آبوچي وره از برای تیب چوک خوشنگ اوسي او ابتر ديالوگا کی بك سر روشا كرد لسر وان تشتين كنت انكار دك وقتی تو وره و ازو تبفن رو بالرو وچاقي ذهنك تشتين نو شنيدن اشترى اشكره بك باشا جبوغو وچاقي يعني تناز بك كي شري تايبت فككل هم بريت الشري تايبت دمشينه بچاف سوري بچوساندن بفشار بالزغتي دردخين دركب و داخوياني بيش دركب و نبيش PKK شري تايبت لهم بريتا كارتينه ولهم بري رايا قشتي يا كرد ولهم بري قلي كرد يا سازي وتلفزيونا